History maker Balochi. کچک ءُ کپیس۔ یک ہلکے ءَ کہ دراجیں مدتاں چہ ڈکال ءِ وڑالاں شتگ ات، جناورانی کرا پہ ورگ ءَ ہچ نیست ات ءُ چرایاں چہ بازینے شدا مرت۔ چش ات کہ یک کچکے چمیشاں است ات کہ ہر وہد ءَ پزور پزور ات، چو نہ سکا ات۔ بلے بید ءِ کپیس ءَ اے چیز ءِ کس ءَ ہیال نہ ات۔ گڑا کپیس شت یک روچے پہ کچک ءَ ءُ جستی کت، تو چے ورگ ءَ ئے کہ چو پزور ئے؟ تو اے زانگ لوٹ ئے کہ من چے ورگ ءَ آں؟ ہئو۔ کچک ءِ گوشگ دل ءَ نہ ات، چیا کہ کپیس ناشر ءُ ٹگے ات۔ بلے کپیس ءَ سوگند ءُ قسم وارت کہ اے راز ءَ بہ پاشک نہ کناں، اگاں تو منارا حال بہ دیئے۔ بوت کنت کہ چریشی ءَ من چہ شدا مہ مراں۔ گڑا کچک ءَ گوشت گوں کہ آ وتی ہر روچی نان ءَ چہ پیم ءَ شوہازیت۔ منی نزیک ءَ ڈگارے است، من ہمک روچ ہمدا وتی ورگ ءِ درگیجگ ءَ رواں۔ گڑا کپیس ءَ آئی ءِ رند ءَ کپگ ءُ روگ ءِ سوڑگ کت۔ یک سہبے کچک کہ ڈگار ءِ سرا سر بوت، گڑا آئی ءَ اودا یک پاچکے ناہ زرت۔ بلے کپیس ءَ 10 پاچک بڈا لیٹینت کہ اشانی چست کنگ پر آئی ءَ سک گران ات۔ کپیس ءَ گوں کچک ءَ گوشت کہ منی کمک ءَ بکن۔ کچک ءَ نہ منت ءُ گوشت کہ تو کمتر بزور کہ سبک در بنت پر تو۔ بلے کپیس ءَ آئی ءِ گپاناں گوش نہ داشت۔ گڑا کچک ءَ زوت زوت وتی کاراناں کت، پمیشکا کپیس ءَ کچک ءِ سرا وتی دپ پچ لگوشت کہ بیا منی کمک ءَ بکن گوں۔ نوں کچک زانگ ءَ ات کہ کپیس گرگ بیت۔ پمیشکا اشتاپ اشتاپ ءَ تتک ءُ شت وتی لوگ ءَ ءُ وتارا شر چہ ٹیل ءَ گہینتی ءُ پدا شت آس ءِ کرا وپت۔ ہمے نام ءَ کنگ ءُ پیش دارگ ءَ بزاں آ نادراہ انت۔ ءُ پہ راستی گندگ ءَ انچو بوت کہ چو گوشئیگاں دراجیں مدتے آ نادراہ ات۔ گڈی ءَ کپیس گرگ بوت، بلے آئی ءَ گوشت کہ کچک ہم گوں من گون بوتگ۔ آمیدگس ءِ ربال ءَ کلہ دیم دئیگ بوت کہ آ کچک ءَ آمیدگس ءَ پیش بہ کنت۔ بلے کچک ءِ گندگ ءَ پد آ واتر بوت ءُ گوشتی کہ کچک ءَ را دراجیں مدتے بیت کہ نادراہ انت۔ ترگ ءُ وتی جاگہ ءَ سرگی پرگی نہ انت۔ کپیس پہ دروگ ءِ بندگ ءُ دزی کنگ ءِ ملام ءَ کشگ بوت۔ کتاب مرگ ءِ کسہ، رجانکار علی گوہر، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔